السلام علیکم سنگتاں مرد دی کر رکھن گے بعد دوستاں نوجواناں میں سے بار بار پھول تا کمنٹن نے واک ایشیر اچھی گشاں اچھی کار کھے اچھی کارا کھن گے اصل چیز یہ سنگتاں ایشیرا میڈے ہاتھ گوشتے ڈھیرا ایشیا میز اسی چکا بریس دے میز اشے تھر بوری جوڑ تھاں تھے بوری یا مادنانی یعنی گھوڑیانی توبرا جوڑ تھاں تھے میز اشے انیر بریس دے ای مڑ اسی چکا جوڑ گے رسیا آہاں جوڑ تھی تقریباً بلنی پٹھائے میز اشے آہاں دھاگا جوڑ تھے دھاگا اشے تر بوری گوہے تھاں تھے بوری جوڑ تھاں تھے اڑا ایک آلا جڑ شد اسے جڑ دھنرا ڈیرو گوشتے تقریباً کلوے ڈیڈھے تقریباً کلو والا بید اڑا آہیرا پورا کھدیک سے آہیرا گوشتے ڈیرو ای کھانا بزرگاں ای بلوچی نوجی آرٹ قسمیں ای میں کھانا بزرگاں استعمال کرنا کھا سنگتاں اگر انگو آگو بلوچی نوا ایشیے کوئی تھی نامے استیں تو دستے دی میں رہبریہ کھنے تاکہ ماں دوبارہ طرح ایشی چکا تبصرہ کنوں تو اے ماں علاقات ایشیرہ میں ڈھیرا گوشاں اگر تھی پھلوے ایشیے تھی نامے استیں یا تھی شیئے گوشن تھی تو ایشیے ہمارا ضرور بکمنٹن نواد سے اللہ حافظ خدا